مٿرا جي سنڌي جنرل پنچائت جي نئين ٽيم ۾ يووائن کي ملي آهي وڏي ذميداري، نيا چهرا ڪجهه آيا آهن سامهون، ڪنهن کي ڇا مليو آهي پد، سڄي ڄاڻ اڄ توهان کي ڏينداسين، توهان جڙيل رهيو اسان سان گڏ ۽ ڏسندا رهيو ڪشور سوڻ اسراني جو سنڌي ناليج. سنڌي اتسو سمپن ٿيندي ئي سنڌي جنرل پنچائت جي سميڇا بيٺڪ گوورڌن روڊ اسٿت ڪرشنا آرچڊ ڪالوني جي منگلاني نواس تي آيوجت ڪئي وئي. هن موقعي تي آگامي ٽي ورشن لاء پنچائت جي نئين ٽيم جي گهوشڻا اڌيڪش شري نارائڻداس لکواڻيء ڪئي، جنهن ۾ هن بار يووائن کي گهڻي وڏي ذميداري ڏئي وئي آهي. سنڌي اتسو کا ڪجهه ڏينهن پهرين سنڌي جنرل پنچائت جي چناء ۾ اڌيڪش پد لاء سرسمتي سان نروروڌ شري نارائڻداس لکواڻي کي چونڊيو ويو. श्री नारायण दास लखवानी जी आपके द्वारा मथुरा सिंधी समाज को एक सूत्र में पिरोकर मथुरा समाज की जो सेवाएं की गई हैं वे अस्मरणीय हैं। आपके द्वारा की गई सेवाओं से मथुरा सिंधी समाज अपने आप को गौरवान्वित महसूस करता है। आपकी सेवा भावना को देखते हुए आपको पुनः वर्ष 2024 से 26 तक पूज्य सिंधी जनरल पंचायत मथुरा के अध्यक्ष पद पर निर्विरोध निर्वाचित किया जाता है। आशा है आपके नेतृत्व में मथुरा सिंधी समाज नई ऊंचाइयां हासिल करेगा। इसी आशा व विश्वास के साथ हम आपके उज्जवल भविष्य की कामना करते हैं। ईश्वर आपको सदा स्वच्छ व दीर्घायु रखे। जय राम जी की जय राम जी की। جهوليلال. هن سان گڏ ئي پهرين بار باقي سڀئي پداڌيڪاري چونڊڻ جو اڌيڪار به اڌيڪش کي ڏنو ويو. هن ئي نرڻي جي تحت هنن سنڌي جنرل پنچائت جي نئين ٽيم ۾ شري رامچند کتري کي ورشٺ اپاڌيڪش، شري تلسيداس گنگواني کي اپاڌيڪش، شري جيوترام چنداني کي اپاڌيڪش، ڊاڪٽر پرديپ ڪمار اڪراني کي اپاڌيڪش، شري ڪنهيالال ڀائيجي کي اپاڌيڪش ۽ شري بسنت لال منگلاني کي مهامنتري منونيت ڪيو. هن سان گڏ ئي شري گرمک داس گنگواني کي ورشٺ منتري، شري سريش چند ميٺواني کي منتري، شري ڀڳوان داس منگواني بيبو ڀائي کي منتري، شري جتيندر ڀاٽيا کي منتري، شري پيتامبر لال روهيڙا کي منتري ۽ شري جتيندر لالواني کي ڪوشاڌيڪش ٺاهيو ويو آهي. هن سان گڏ ئي شري جامن داس ناٿاني کي آڊيٽر، شري چندن لال آڏواڻي کي چندا سنيوجڪ، شري هريش چاولا کي پرچار منتري، شري سندر لال کتري کي چندا منتري، شري سداما لال کتري کي سنگٺن منتري ٺاهيو ويو آهي. هن سان گڏ ئي ڪشور اسراني کي وري هڪ بار ميڊيا پرڀاري جي روپ ۾ سيوا ڏني وئي آهي. ڪشور اسراني پڇلي 28 ورشن کان لڳاتار ميڊيا جي دائتون کي نڀائين پيا. ڪاريڪارڻي ۾ شري رميش ڪمار ناٿاني، شري اشوڪ انداني، شري گرڌاري لال ناٿاني، شري مهيش ڪمار گهانوري، شري دولت رام کتري، شري ڪنهيا لال کتري ايڊووڪيٽ، شري سريش منسکاني، شري وشنو هيماني، شري مرچومل ڪوتڪ واني، شري انيل ڪمار منگلاني، شري اميت آسواني، شري راجيش کتري، شري اشوڪ ڊابرا، شري لڇمن داس بادواني، شري ترون لکواني آدي شامل ڪيا ويا آهن. سميڇا بيٺڪ ۾ سنڌي اتسو جي بدلاء پر سڀين پنهنجا ويچار رکيا ۽ سنڌيت کي وڌائڻ واري ڪاريڪرم تي چرچا ٿي. سنڌي اتسو جي مکيه سنيوجڪ شري رامچند کتريء سڦلتا لاء سڀني سهيوڳين جو آڀار ويڪت ڪيو. اڌيڪش نارائڻداس لکوانيء نئين ٽيم کي ساماج سيوا جي پريرڻا ڏئي شڀڪامنائون پريشت ڪيون. منهنجي ڪارڪردگي ۾ ڪجهه يوا ساٿين کي مون شامل ڪيو آهي. انهن سان اسان کي ڏاڍي اميد آهي جو اسان جي سهيوڳ ۾ شامل ٿيندا. هن وچ ۾ منگلاني پريوار سهبوس سان گڏ سڀني جو سواگت ڪيو. ۽ اڄوڪي ڪاريڪرم جي لاء شري بسن لال منگلاني جي. جيڪو هتي ويوسٿا ڪئي آهي، ڀوڄن جي ويوسٿا ڪئي آهي، انهن لاء مان ڌنيواد ڪريان ٿو. اهڙي خبرن لاء توهان جڙيل رهيو اسان سان گڏ چينل سان گڏ نيا جڙيل آهيو ته سبسڪرائب ضرور ڪرجو لائيڪ ڪمينٽ شيئر سان گڏ اهڙو سهيوگ ٺاهيل رکجو ۽ هن چينل ۾ پنهنجي وگياپن کي ڏئي ڪري به توهان اسان کي سهيوگ پردان ڪري ٿا سگهو ته جڙيل رهيو اسان سان گڏ ڏسندا رهيو ڪشور سهڻ اسراني جو سنڌي ناليج.